هلا. تدري امي وش تسوي مع ابوي؟ ايه. مسكرين الغرفة عليها. ايه. وحنا نويت من عند الفتحة مولعين اللمبة، امي نازلة سروالها، ما ادري وش اسوي بها ابوي، ابغى جلسة. ايوه. ايوه، ما ادري حنا نصوت ولا لا، ما ادري وش رايك نصوت لهم؟ صوت لهم. بس اخاف ابوي يدقن. ها؟ اخاف ابوي يدقن. لا ما يدق، ما عليك. ها؟ ما عليك ما عليك. هو ايش بلا رافع رجلين امي؟ ما ادري. يا الحاج. امي تقول احو ويقول اصبري شوي، وش معناها؟